يا أيها الذين آمنوا لا تتخذوا يا أيها الذين آمنوا لم تقولون يا أيها الذين آمنوا إذا يا أيها الذين آمنوا لا يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا لم تقولون بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز مۇسۇلمان قېرىنداشلار، ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە 90 ئورۇندا ئىمان ئېيتقان مۇئمىن مۇسۇلمانلارنى مەخسۇس چاقىرغان ئىدى. ۋە بۇ 90 نىدا ئارقىلىق ئاللاھ مۇسۇلماننىڭ ھاياتتىكى ۋەزىپىسىنى ۋە مۇسۇلمان قىلىشقا تېگىشلىك ئىبادەتلىرىنى، مۇسۇلمان ماڭىدىغان يوللىرىنى ۋە مۇسۇلمان ئۇ ئارقىلىق ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا باغلىنىدىغان ئالاقە مۇناسىۋەتنى شەكىللەندۈرىدىغان بارچە ئىشلىرىنى بۇ 90 نىدا بىلەن ئاللاھ بىزگە كۆرسەتكەن ئىدى. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇسۇلمان 90 نىدانى ياخشى بىلىشى ۋە بۇ نىدانىڭ مەزمۇنلىرىدىن قىسقىچە بولسىمۇ خەۋەردار بولۇشى ئۇ مۇسۇلماننىڭ ئىمان ئەقىدىسىگە، ئۇ مۇسۇلماننىڭ لا ئىلاھە ئىللاللاھ دەۋاسىغا، ئۇ مۇسۇلماننىڭ ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشىشتىن ئىبارەت مەقسىتىگە يەتكۈزىدىغان ۋاسىتە بولغانلىقى ئۈچۈن، مەن بۇ 90 نىدانى ئاللاھ تائالانىڭ ياردىمى بىلەن بايان قىلىشقا باشلاپ، بۈگۈنكى نىدا دەرسىمىز بۇنىڭ سەككىزىنچىسى بولغان نىداغا كەلگەن ئىدى. ئاللاھ تائالا بۈگۈنكى دەرسىمىزدە سۈرەتۇل نىسانىڭ 135-ئايىتىدە، يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا دېگەن ئايەت كەرىمە بىلەن بىز مۇئمىن مۇسۇلمانلارغا يەنە بىر قېتىم چاقىرىپ تۇرۇپ، ئەڭ مۇشەققەتلىك، ئەڭ ئېغىر، ئەمما ئۇ ئىسلامنىڭ ئاساسى بولغان مۇسۇلماندارچىلىقنىڭ ئەڭ مۇھىم ئەمەللىرىدىن بولغان ۋە ئىسلامنىڭ بىنالىرىنىڭ ئۇلى بولغان ناھايىتى مۇھىم بىر ئىبادەتكە، بىر ۋەزىپىگە بىزنى تەكلىپ قىلىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۇ ئايەت كەرىمىنىڭ تېمىسى، ئومۇمەن بىزنى چاقىرغان مەسىلە ئادالەت مەسىلىسى. ئەزىز بۇرادەرلەر، ئادالەت ئىسلامنىڭ يىلتىزلىرى. قاچانكى ئادالەت مۇسۇلماننىڭ ئۆزىدە يوق بولىدىكەن، ئۇنىڭدىكى ئىسلام يا ھېساب بولمىغان ئىسلام بولىدۇ، ياكى ئەڭ ئاجىز ئىسلام بولىدۇ. ئەگەر مۇسۇلماننىڭ ئائىلىسىدە ئۇ ئادالەت بولمايدىكەن، ئۇ ئائىلە ئىسلامىي ئائىلە دېگەن سۈپەت بىلەن سۈپەتلىنەلمەيدۇ، ياكى ئۇ سۈپەت ئىبادەتكە لاياقەتلىك بولمىغان ئائىلە بولىدۇ. ئەگەر ئۇ مۇسۇلمان ياشىغان جەمئىيەتتە ئادالەت بولمايدىكەن، ئۇ جەمئىيەت ئادىل، ئىسلامىي جەمئىيەت بولمايدۇ. ئەگەر مۇسۇلمان ياشىغان دۆلەت ئادالەتنى ئۆزىنىڭ ئاساسىي پىرىنسىپى قىلمايدىكەن، ئۇ دۆلەت ئىسلامىي دۆلەت، ئىسلامىي ھۆكۈمەت بولمايدۇ ياكى ئۇ ئەڭ مۇشۇ ئىمان سۈپىتى بىلەن، يەنى مۇسۇلمان سۈپىتى بىلەن سۈپەتلەنمەيدىغان دۆلەت بولىدۇ، ئەزىز بۇرادەرلەر. دېمەك، ئادالەت بۇ ئىماننىڭ يىلتىزلىرىدىن بىرسى. ئادالەت ئەڭ مۇھىم دىننىڭ ئاساسى. خۇددى ئۆينىڭ ئاساسى بولمىسا، ئۇ ئۆي كىشىلەرگە خاتىرجەم بولمىغىنىدەك، ئۇ ئۆيدە تۇرغان كىشىلەر ئۆيدىن خاتىرجەم ياشىيالمىغان، قاچان ئۇ ئۆي ئۆرۈلۈپ چۈشەركى، قاچان ئۇ ئۆي بۇزۇلۇپ كېتەركى، قاچان بۇ ئۆي بىزنى بېسىۋالاركى دېگىنىدەك، ئادالەت بولمىغان جەمئىيەت، ئادالەت بولمىغان دۆلەت، ئادالەت بولمىغان ئائىلە چوقۇم ئۇ ۋەيران بولىدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايىتى كەرىمىدە بىز مۇئمىن مۇسۇلمانلارنى بۇ ھەقتە ئەڭ مۇھىم ۋەزىپە بولغان ئادالەت ۋەزىپىسىدە قانداق تۇرۇشىمىزغا بۇيرۇيدۇ. بۈگۈن قارىساق، دۇنيادىكى مەۋجۇت پۈتۈن دۆلەتلەر ياكى جەمئىيەتلەر ھەممىسى ئۆزىنىڭ دۆلەت ئاساسلىرىنى ئادالەت ئۈستىگە قۇرغان، قانۇن ئۈستىگە قۇرغان. بىز دۆلەتنىڭ پۈتۈن يۈرۈش باشقۇرۇلۇشىدىن باشلاپ، ھەممە ئىشى ئادالەت ئاساسىدا دەپ داۋا قىلىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بىرەر دۆلەت ئۆزىنى، يا بىرەر جەمئىيەت ئۆزىنى، يا بىرەر ئائىلە ئۆزىنى مەن زالىم دەپ ئېتىراپ قىلمايدۇ، تەنالمايدۇ. ھەتتا دۇنيادا ئەڭ زالىم بولۇۋاتقان، ئۆزىنىڭ پۇقرالىرىنى، خەلقلىرىنى، ئۆزىنىڭ ۋەتەنداشلىرىنى رەھىمسىزلەرچە قىرىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان، ئۇنىڭ نەسلىگە زىيان سېلىۋاتقان دۆلەتلەر، جەمئىيەتلەر ئۇ ھەم ئۆزىنى ئادالەت بىلەن سۈپەتلەۋاتىدۇ. دۆلەت مەنپەئەتى، جەمئىيەت مەنپەئەتى، خەلق مەنپەئەتى دەپ بۇنىڭ بىلەن سۈپەتلەۋاتىدۇ. ئەنە ئۇ جەمئىيەتلەردە كىشىلەر شۇ ئادالەت ئىگىلىرىگە شۇ قەدەر دۈشمەن، شۇ قەدەر ئۇنىڭغا قارشى چىققان ھالەتتە ياشاۋاتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. ھېچكىم ئۆزىنىڭ ھاياتىغا خاتىرجەم ئەمەس. ئۆزىنىڭ كەلگۈسىگە خاتىرجەم ئەمەس. چۈنكى ئادالەت يوقالغان جەمئىيەت خاتىرجەمسىز جەمئىيەتكە ئايلىنىدۇ. ئادەملەر ئۇ جەمئىيەتتە بەختلىك ئەمەس، ئۇ جەمئىيەتتىن ئۆتە بەختسىز بولىدىغان، ئۇ جەمئىيەتتىن قورقىدىغان، قاچىدىغان، يىرگىنىدىغان، مانا مۇشۇنداق جەمئىيەتكە يا ئائىلىگە ئايلىنىدۇ. ئاللا ئادالەتنى ساقلاشتا، ئادالەت يۈرگۈزۈشتە، ئادالەتكە ھەقىقىي ئىگە بولۇشتا كىملەر بۇنىڭغا ئىگە بولالايدۇ دېسە، ئۆزىدە دۇنيادا مەنپەئەت ئىزدىمەيدىغان، ھوقۇق تەمەسى بولمىغان، دۇنيادا ھۆرمەتكە ئېرىشىشنى خالىمايدىغان، پەقەت ھەر بىر ئىشىدا مۇتلەق ھوقۇق ئىگىسى بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىغا بېرىپ ھېساب بېرىمەن دەپ قورقىدىغان، ئاشكارا، يوشۇرۇن يەردە، ئادەملەر بار، يوق يەردە، ھەتتا كۈندۈزلىرىدىن بەكرەك كېچىلىرى قورقىدىغان، ھەر بىر ئىشتا ھېسابنى مۇشۇ دۇنيانى ئىدارە قىلىۋاتقان ۋە ئۇنىڭ قانۇن نىزامىنى ئورۇنلاشتۇرۇۋاتقان ئەڭ كۈچلۈك بىر قۇدرەت ئىگىسىگە بېرىمەن دەپ قورقىدىغان مانا مۇشۇ كىشىلەر ئادالەتنى ساقلىيالايدىغانلىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىلىپ، شۇنىڭ ئۈچۈن بۇ ۋەزىپىنى ئەنە شۇ كىشىلەرگە بېرىۋاتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۇ ھەقتە سۆزلىسەك، سۆز بەك كۆپ. چۈنكى ئادالەت ئائىلە، جەمئىيەت، دۆلەت ئاساسى بولغاندىن سىرت، كىشىلەرنىڭ بەختلىك بولۇشى، خاتىرجەم بولۇشى، ھاياتلىرىنىڭ گۈزەل بولۇشى ۋە ئۇ جەمئىيەت، ئائىلىدە ئۆزىنىڭ ئارزۇ ئۈمىدلىرىنىڭ رېئاللىققا چىقىشىغا ئەڭ مۇستەھكەم باغلانغان بىر ئاساسلىق ئامىل، ئەزىز بۇرادەرلەر. ئاللاھ تائالا شۇنىڭ ئۈچۈن بۇ ئايەت كەرىمىدە ھېچقايسى بۇيرۇقتا بۇيرۇق قىلغاندەك بۇ بۇيرۇقتا ئۇنداق بۇيرۇق قىلمىدى. بۇنىڭدا ئەڭ كەسكىن شەكىلدە بۇيرۇق قىلدى. ئاللاھ بۇ يەردە، يەنى ئىمان سۈپىتى بىلەن چاقىرىپ، كىم ئۆزىنى مۇسۇلمانمەن دەيدىغان، كىم ئۆزىنى مەن ئاللاھنىڭ قۇلى دېسە، ئۆزىنى جەننەتكە كىرىدىغان بىر دەۋاگەرمەن دېسە، ئۇ بۇ ۋەزىپىگە سەل قارىمىسۇن. كونوا قوامين بالقسط. ئاللاھ بۇ يەردە، ئەي مۇئمىن بەندىلىرىم، سىلەر ئادالەت مەسىلىسىدە تىك تۇغۇچى بولۇڭلار دەيدۇ. ئادالەت مەسىلىسىدە ھېچكىمنىڭ كۆزىگە قارىماڭلار، سۆزىگە قارىماڭلار، كۈچىگە قارىماڭلار، مەنپەئەتىگە قارىماڭلار. ئادالەت مەسىلىسىدە ھېچبىر كىشىگە قارىماڭ. پەقەت بۇ ئادالەت مەسىلىسىدە ئاللاھ ئۈچۈن گۇۋاھچى بولغان ھالىتىدە تۇرۇڭلار دەپ ئاللاھ تائالا مانا بۇ يەردە بىزگە بۇيرۇق قىلدى. ئادالەت ئىنسان تەرىپىدىن ئىنسانلارنىڭ ھاياتىغا بەلگىلىنىدىغان يولدا شەكىلدە تېپىلمايدۇ. ئادالەت ئىنسان تەرىپىدىن ئىنسانلارنىڭ ئىجتىمائىي، ئىقتىسادىي، سىياسىي ھاياتىغا ئورنىتىلىدىغان تۈزۈمدە تېپىلمايدۇ. ئادالەت ئىنسان تەرىپىدىن ئىنساننى ئىدارە قىلىش ئۈچۈن ئوتتۇرىغا چىقىرىلغان ھەر قانداق سىستېمىدە تېپىلمايدۇ، بۇرادەرلەر. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ياراتقاندىن كېيىن ئىنساننىڭ بەختلىك، خاتىرجەم بولۇشى ئۈچۈن دۇنيا ۋە ئاخىرەت ھەقىقىي بەخت-سائادەتلىك ھاياتقا ئىگە بولۇش ئۈچۈن ئادالەت پىرىنسىپىنى، ئادالەت مەسىلىسىنى ھېچكىمگە قويۇپ قويماستىن، پەقەت ۋە پەقەت ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى بۇ مەسىلىگە ئىگە بولغان، ئەزىز بۇرادەرلەر. ئاللاھ بۇنى ئۆزى كىتابى قۇرئانى كەرىمدە بايان قىلغان. مانا، ئىسلام ئۈممىتى ئۆزىنىڭ 1200 يىلدىن ئارتۇق ھاياتىغا، تارىخىغا قارىسا، دۇنيادا بۇ ئىسلام ئۈممىتىنىڭ ھاياتى ئەڭ بەختلىك، ئەڭ خاتىرجەم. ئىسلام دۈشمەنلىرى مۇسۇلمانلاردىن سۆيۈنىدىغان، ئادالەتنى مۇسۇلمانلاردىن تەلەپ قىلىدىغان، مۇسۇلمانلاردىن پاناھلىق ئىزدەيدىغان مانا بۇ ھالغا يەتكەن، ئەزىز بۇرادەرلەر. شۇڭا بىرىنچى، ئادالەت ئاللاھ تەرىپىدىن كېلىدۇ. مۇسۇلمانلار مانا بۇ ئادالەتنى تۇرغۇزىدۇ. ئاللاھ بۇ يەردە قەۋۋامىنە، قائىم، رەجۇلۇن قائىم، بۇ ئادەم ئۆرە تۇرۇپتۇ دەيدۇ. بۇ ئادالەت بىلەن تۇغۇچى بولۇش ئەمەس، تىك تۇغۇچى بولۇڭلار دەيدۇ ئاللاھ تائالا. دېمەككى، مۇسۇلمان ئادالەتپەرۋەر بولۇشى ياكى ئادالەتنى ئوتتۇرىغا ئاچقۇچى بولۇشتىن سىرت، داۋاملىق ئۇنىڭ يۈرىكى، ئۇنىڭ غېمى، ئۇنىڭ پۈتۈن خىيالى ئادالەتتە بولىدۇ. قايسى يەردە زۇلۇم بار، قايسى يەردە ناھەقچىلىق بار، قايسى يەردە ئادالەت يوقالدى، كىملەر كىملەرگە زۇلۇم قىلىۋاتىدۇ، كىملەر كىملەرگە ئادالەتسىزلىك قىلىۋاتىدۇ. مانا بۇ مەسىلىدە مۆمىن تۆت كۆزى بىلەن قارايدىغان كىشى بولۇشى كېرەك، بۇرادەرلەر. ئاللا بۇ يەردە قەۋۋام سۈپىتى بىلەن، بۇ سىيغە مۇبالىغە دەيمىز ئەرەبچىدە، ئاشۇ تىك تۇرغۇچى بولۇش سۈپىتى بىلەن بايان قىلدى، ئەزىز بۇرادەرلەر. ئاللا ئۈچۈن گۇۋاھچى بولغان ھالىتىڭلاردا، سىلەر بۇ ئادالەت مەسىلىسىدە پەقەت ئاللانىڭ شاھىدىسىلەر. ئاللا ئادالەتكە بۇيرۇدى. ئاللا ئادالەتنى ئۆزىنىڭ يولى قىلدى. ئاللا ئادالەتپەرۋەر زات. شۇنىڭ ئۈچۈن ئاللانىڭ ئىسىملىرىدىن بىرسى ئەدلىس ئىسىم. ئاللا ئادىل. ئاللا تائالا ئوچۇق بۇيرۇق بىلەن، «إن الله يأمر بالعدل»، ئاللا ئادالەتكە بۇيرۇيدۇ دېدى. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئادالەت مەسىلىسىدە كۆپ توختالدى. قۇرئانى كەرىمنى ئادالەتنىڭ ئاساسى قىلدى. كىم بۇ، مانا بۇ ئادالەت مەسىلىسىدە تىك تۇرىدىكەن، بۇ ئاللانىڭ زېمىن ئۈستىدىكى شاھىدى، ئەزىز بۇرادەرلەر. ولو على أنفسكم، ئەگەرچە بۇ ئادالەت مەسىلىسىدە تۇرۇپ بېرىدىغان گۇۋاھلىق ئۆزۈڭلارنىڭ زىيىنىغا بولسىمۇ، ياكى ئاتا-ئاناڭلارنىڭ زىيىنىغا بولسىمۇ، ئۇرۇق-تۇغقانلىرىڭلارنىڭ زىيىنىغا بولسىمۇ، سىلەر بۇ ئادالەتتە تىك تۇرۇڭلار دېدى. ئىنسان ئىرادىسى ئەڭ كۈچلۈك بولمىغان مەسىلىلەردە ئېزىپ كېتىشى ياكى باشقىلارغا ئېغىپ كېتىشى مۇمكىن. ئەمما ھەقىقىي ئۆزىنىڭ ھايات پىرىنسىپى قىلغان، ھايات مەيدانى قىلغان، مەۋجۇتلۇق مەسىلىسى قىلغان ئىشتا مۇتلەق قېيىپ كەتمەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئاللا دەيدۇ، ئادالەت مۇئمىننىڭ مەۋجۇتلۇق مەسىلىسى. ئادالەت ئىسلامنىڭ مەۋجۇتلۇق مەسىلىسى. ئادالەت مۇسۇلماننىڭ ھاياتتا ئاللاھقا باغلىنىدىغان ئالاقە مەسىلىسى دەيدۇ، بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن مۇئمىن ئۆزىنىڭ زىيىنىغا كەپ قالسىمۇ ئادالەتتە، ياكى ئاتا-ئانىسى، ئىنسان ئەڭ يېقىن، دۇنيادا ئەڭ ئەزىزلەيدىغان، ئەتىۋار بىلىدىغان كىشى ئاتا-ئانا. ئاتا-ئانىسىنىڭ زىيىنىغا كەپ قالسىمۇ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ زىيىنىغا كەپ قالسىمۇ، سىلەر بۇ ئادالەت مەسىلىسىدە تىك تۇرۇڭلار. إن يكن غني، ئەگەر ئۇ گۇۋاھلىق بېرىلگۈچى كىشى باي بولۇپ قالسا ياكى كەمبەغەل، ئەمدى ئىنسان باي كىشىگە مايىل بولىدۇ ئىنساننىڭ تەبىئىتىدە. ئۇنىڭ مەنپەئەتى كېلەرمىكىن، سايىسىدا سايىدىغىلى بولارمىكىن، يا ئۇنىڭدىن مەلۇم كۆزلىگەن بىر پايدىلارغا ئېرىشكىلى بولارمىكىن دېگەن ئاساسىدا ئۇنىڭ كۆڭلىنى ئايايدىغان، يېقىن تۇرىدىغان بولىدۇ. ياكى ئىنسان ئاجىز كىشىنى، كەمبەغەل كىشىنى كۆرگەن چاغدا ئىنساننىڭ تەبىئىتىدىكى ئىچ ئاغرىتىش، كۆيۈنۈش ۋە رەھىم قىلىشتىن ئىبارەت ئىنسان تەبىئىتى ئەنە شۇ ۋاقىتتا بۇ مۇئمىننىڭ ۋەزىپىسىدە مۇستەھكەم تۇغۇلۇپ قويمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مەيلى سېنىڭ ئالدىڭدىكى ئىش تەمە، مەنپەئەتكە چېتىلىپ قالسۇن ياكى سېنىڭ تەبىئىي غەرىزەڭ، تەبىئىي غەرىزەڭگە چېتىلغان بولسا بولسۇن، ئەمما سەن بۇنىڭدىن چىقىپ، پەقەت ئاللاھ ئۈچۈن گۇۋاھچى بولغىنكى، ئاللاھ ئۈچۈن شاھىت بولغىنكى، سەن زېمىندىكى ئاللاھنىڭ شاھىدى بولۇش سۈپىتى بىلەن ئادالەتتە تىك تۇرغىن دەپ ئاللاھ تائالا ئېنىق بايان قىلدى. مانا بۇ ئادالەت ياقلىغان، ئادالەتپەرۋەر بولغان، ئادالەت تەرەپتە تۇرغانلار بۇ ئاللاھنىڭ زېمىن ئۈستىدىكى گۇۋاھچىلىرى بولار. ئاللاھ بۇ ئىككىسىگە ئەڭ يېقىن. سەن بۇنى بايكەن دەپ ئۇنىڭ مەنپەئەتىنى ئويلايدىغان ياكى كەمبەغەل دەپ ئۇنىڭغا كۆيۈنۈپ ئىچ ئاغرىتىدىغان ئىشنى قىلمىغىنكى، ئاللاھ بۇنىڭغا بەك يېقىن. فلا تتبعوا الهوى، شۇنىڭ ئۈچۈن ھاۋاغا ئەگەشمەڭلار سىلەر. بۇ ھاۋاغا، شۇنىڭ ئۈچۈن ھاۋاغا ئەگەشمەڭلار، ئادىللىق قىلماسلىق ئۈچۈن. سىلەر قاچانكى ھاۋاغا ئەگەشسەڭلار، ئادالەت يوق بولىدۇ، دەيدۇ ئاللاھ تائالا. ئىنسان ئۆزىنىڭ مەنپەئەتىنى ئويلىدى، ئۇ ھاۋاغا ئەگەشكەنلىك. ئاتا-ئانىسىنىڭ مەنپەئەتىنى ئويلىدى، ھاۋاغا ئەگەشكەنلىك. يا بىرەر كەمبەغەل ئۈچۈن ئىچى ئاغرىتتى، ئۇ ھاۋاغا ئەگەشكەنلىك. يا ئۆزىنىڭ بىرەر ۋەتەندىشى ئۈچۈن ئىچى ئاغرىتتى، ئۇ ھاۋاغا ئەگەشكەنلىك. ئىنسان يا ئۆزىنىڭ ئەشەددىي دۈشمىنى، بۇ مېنىڭ دۈشمىنىم بۇ دەپ، شۇ دۈشمىنىنى كۆز ئالدىدا قويۇپ تۇرۇپ، ئۇ دۈشمەنگە ئۆچمەنلىك قىلىش نۇقتىسىدىن ھاۋاغا ئەگەشكەنلىك، مانا بۇ ئادالەتسىزلىك قىلغانلىق. ئاللا دەيدۇ، ھاۋاغا ئەگەشمەڭلار. ئادالەتلىك قىلالماسلىقىڭلار ئۈچۈن. ئەگەر سىلەر ئاللا ئۈچۈن گۇۋاھلىق بېرىشتىن ئىبارەت بۇ ۋەزىپىدە بويۇن تولغىساڭلار ياكى يۈز ئۆرۈسەڭلار، فإن الله، شەك-شۈبھىسىز ئاللا سىلەر قىلىۋاتقان ئىشلىرىدىن خەۋىرى بار. دېمەك، جازالىنىسىلەر، دەيدۇ. دېمەككى، ئەزىز بۇرادەرلەر، مانا بۇ يەردىكى قەۋۋامىنە، ئادالەت بىلەن تىك تۇرغۇچى بولۇڭلار دېگەن مەسىلە بىر مۇئمىننىڭ ئادالەتپەرۋەر بولۇشى، ئۆزىنىڭ مۇئمىن قېرىنداشلىرىغىلام، ئۆزىنىڭ مۇئمىن جەمئىيىتىگىلام، مۇئمىن جامائىتىگىلام ياكى مۇئمىن ئائىلىسىگىلام بولماستىن، پۈتۈن كىشىلەرگە بولۇشى لازىم، ئەزىز بۇرادەرلەر. چۈنكى ئادالەت ئاللاھنىڭ زېمىن يۈزىدىكى پۈتۈن ئىنسانلارغا قويۇلغان ئاساس ئۇ. شۇڭا مۇئمىن بۇ مەسىلىدە، ماۋۇ مۇسۇلمان قېرىندىشىمدى، يا بۇ مۇسۇلمان مېنىڭ ئائىلەمدى دېمەستىن، پۈتۈن ئادەملەرگە، دوستقىمۇ، دۈشمەنگىمۇ، يېقىنغىمۇ، يىراققىمۇ ئوخشاش بولۇش لازىم. قاچانكى مۇسۇلمان ئائىلىدىن ياكى مۇسۇلمان جەمئىيەتتىن ياكى مۇسۇلمان شەخستىن ياكى مۇسۇلمانلار ئارا بولغان ھەر قانداق گۇرۇپپىلاردىن بۇ ئادالەت مەسىلىسى ھەقىقىي ئوتتۇرىغا چىقمايدىكەن، ئەنە ئۇ ۋەيران بولىدۇ، ئەزىز بۇرادەرلەر. خۇددى بۇ ئادالەت ۋۇجۇدقا چىقمىدى، ئادالەت يوقالدى، ئۇنىڭ دەل قارشىسى زۇلۇم بولدى دېگەن گەپ. زۇلۇم ئىنسان ۋۇجۇدىدىكى مىكروبقا ئوخشايدۇ. ئادالەت ئىنسان ۋۇجۇدىدىكى قانغا ئوخشايدۇ. ئادالەت بىر بىنادىكى مۇستەھكەم سېمونتقا ئوخشايدۇ. ئادالەتسىزلىك ئەنە ئۇ بىنانى يىقىتىپ تاشلايدىغان ھەر تۈرلۈك چىرىتقۇچى ماددىلارغا ئوخشايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان ئائىلىسى، جەمئىيىتى ۋە ئۆزىنىڭ ئاللاھقا بولغان ھەقىقىي گۇۋاھچىسى بولۇش ئۈچۈن ئۇ بىرىنچى بۇ ئادالەتنى ئۆزىگىلام ئەمەس، ئومۇمىي جەمئىيەتكە، ئومۇمىي شەخسلەرگە تەتبىقلاشقا ھەرىكەت قىلىشى بۇ مۇئمىننىڭ ۋەزىپىسى. ئاللا قەۋۋامىنە دېدى. مۇسۇلمانلار ئادالەتتىن يىراقلىشىپ، ئادالەتنى تاشلاپ، بىر-بىرىگە زۇلۇم قىلىشقا باشلىغان ۋاقىتتا، ئۇ ئاللاھنىڭ نۇسرىتىدىن ئايرىلىپ، جەمئىيەتتە ئەڭ خار بىر كىشىگە ئايلىنىدۇ، بۇرادەرلەر. ئادالەت ئىنسان باشقىلارنى ئۆزىنىڭ ئورنىدا قويۇپ تۇرۇپ ئويلاش دېمەكتۇر. ئادالەت باشقا كىشىلەرگە مۇئامىلە قىلىشتا ئۆزەمگە مۇئامىلە قىلدىم دەپ تۇرۇپ مۇئامىلە قىلىشتۇر. ئادالەت، باشقىلارغا ئەھمىيەت بېرىشتە ئۆزەمگە ئەھمىيەت بەردىم دەپ مۇئامىلە قىلىش، ئەزىز بۇرادەرلەر. بىر كىشى، بىر خىزمەتچى، زېرەك، چېچەن بىر بالىنى ئىشقا سېلىۋاتقان ئىكەن. بۇ بالا ھېلىقى ئىش ئىگىسىگە دەپتۇ، ماڭا بىرەر سائەت ۋاقىت چىقىرىپ بەرسىڭىز، مەن مۇشۇ سائەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، بېرىپ باشقا يەردە ئوقۇپ، بىر گۇۋاھنامە ئېلىۋالسام، دەپ ئىش ئىگىسىدىن سوراپتۇ. ئۇ ئىش ئىگىسى ئۇنىڭغا، ئەگەر سەن مۇشۇ مائاشنى ئالىمەن دەيدىكەنسەن، تولۇق ئىش قىلىشىڭ كېرەك، بۇنىڭغا رۇخسەت يوق، دەپ قويماپتۇ. ۋە ئۇ كىشى قېشىدىكى بىر دوستىغا دەپتۇ، ماڭا مۇنى مۇشۇنداق قولامدا ئىشلەيدىغان بىر چېچەن، زېرەك ئىشچىدىن بىرسى باردى. بۇ ماڭا ئازراق بىر پۇرسەت بەرسىڭىز، مەن ئىشلەپ بىر گۇۋاھنامە ئېلىۋالسام، دېدى. مەن بۇنىڭغا قويمىدىم. قويماسلىقىمدىكى مەقسىتىم، بۇ گۇۋاھنامە ئەپ بولغان چاغدا مېنىڭ قولامدا ئىشلىمەيدۇ. شۇڭا مەن بۇنى تۇتۇپ قېلىشىم ئۈچۈن بۇنىڭ گۇۋاھنامە ئېلىشىغا رۇخسەت قىلمىسام، ئان تۇتۇپ قالالايمەن، دەپتۇ. ئەزىز بۇرادەرلەر، مانا بۇ زۇلۇم بۇ. چۈنكى ئىنسان ئۆزىنىڭ بالىلىرىنى مىليونلاپ پۇل خەجلەپ ياكى ھەر قانداق ئىمكانىيەتلىرىنى سەرپ قىلىپ تۇرۇپ ئۇنىڭغا كۆيۈنۈپ كۆڭۈل بۆلىدۇ. ئۇنىڭكى مەنپەئەتىنى ئويلايدۇ. ئەمما قول ئاستىدا ئىشلەۋاتقان بىر مۇسۇلماننىڭ يا قول ئاستىدا ئىشلەۋاتقان بىر كىشىنى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ياكى ئۆزىنىڭ قولىدا تۇتۇپ ساقلاش ئۈچۈن، ئەگەر ئۇ ئۇنى تەرەققىي قىلدۇرمىسا، ئەنە ئۇ زۇلۇم ئۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندە ھاكىمىيەت قولىدىن كېتىشتىن قورقىدىغان بارچە مۇستەبىتلەر، ئىشغالچى كۈچلەر ئۆزىنىڭ ئىشغالى ئاستىدا قالغان مىللەتلەرنى قانداق قىلىدۇ؟ بىرىنچى، ھەقىقىي ئىلىم-مەرىپەتتىن توسىدۇ. ئۆزىنىڭ تارىخىنى بىلىش، تىل يېزىقى بىلەن ئىلىم-مەرىپەت ئېلىش، تىل يېزىقى بىلەن ياشاشتىن ئىبارەت ۋە ئۆزىنىڭ ئىنسانلىق ھەق-ھوقۇقىغا ئىگە بولۇشتىن ئىبارەت مانا بۇ ھوقۇقلىرىنىڭ ھەممىنى دەپسەندە قىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئاڭ ساپالىق بولاپ قالسا، بۇ بىزگە قارشى چىقىدۇ. ئۆزىنىڭ ئەسلى بىز بىلەن بىر مىللەت ياكى بىر ۋەتەنداش ئەمەس، ئايرىم بىر مىللەت ئىكەنلىكىنى بىلىدۇ-دە، ئەنە شۇ ۋاقىتتا بىزگە قارشى چىقىدۇ دەپ، ھەر قانداق مۇستەبىت، زالىم ئەڭ ئالدى بىلەن باشقىلارنى ئۆزىنىڭ سەۋىيەسىگە يېتىشىۋېلىش ۋە ئۆزىنىڭ سەۋىيەسىدە بولۇشتىن توسىدۇ، ئەزىز بۇرادەرلەر. شۇڭا بىر مۇسۇلمان باشقا مۇسۇلمانلارنى، ئۆزىنىڭ ئەتراپىدىكى كىشىلەرنى قاچانكى ئۆزىگە تەڭ بولاپ قېلىشىدىن ياكى ئۆزىنىڭ سەۋىيەسىگە يېتىشىپ قېلىشىدىن ھەر خىل شەكىلدە توسسا ياكى ئۇنى ياخشى كۆرمىسە ياكى ئۇنىڭغا قول ئىمكانىيەت بار تۇرۇپ ئىمكانىيەت ياراتمىسا، ئەنە ئۇ مۇسۇلمان شۇ مۇسۇلمانغا زۇلۇم، ئەزىز بۇرادەر. زۇلۇم قىلغان زالىم بولىدۇ. بۇ ئاللاھنىڭ نۇسرىتىدىن يىراقلاشتۇرۇۋېتىدۇ. ئادالەت، 1 سائەت ئادالەتپەرۋەر بولۇش 80 يىل ئاللاھقا ئىبادەت قىلغان بىلەن باراۋەر دېگەن سۆزلەر بار، ئەزىز بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن بىز ئاياللىرىمىزغا ئادىل مۇئامىلە قىلالىدۇقمۇ؟ يەنى ئۆيدىكى ئاياللار، بالىلار ئەڭ ئالدى بىلەن ئۇلارغا ئۆزىمىزگە ئويلىغاننى ئويلىيالىدۇقمۇ؟ ئۆزىمىز يېگەندىن يېگۈزدۇقمۇ؟ ئۆزىمىز كىيگەندىن كىيگۈزدۇقمۇ؟ ئۆزىمىز ياشىغاندەك ياشاشنى ئۇلارغا بېرەلىدۇقمۇ؟ مانا بۇنى ھەم ئويلىنىشىمىز لازىم. چۈنكى ئۇ بىزنىڭ ئىسلامىي ئائىلە بولۇش ئۈچۈن بىرىنچى ئائىلىدە مانا بۇ ئادالەتنى تۇرغۇزۇش لازىم. ئادالەت ھەر بىر كىشىنىڭ ھەققىنى ئۆزىگە لايىق شەكىلدە، ئىسلام كۆرسەتمىسىدە بېكىتىلگەن ئۆلچەم بىلەن ئۇنى ئادا قىلىش، مانا بۇ ئادالەت بۇ. ئادالەت شۇ قەدەر مۇھىمكى، سەلەف ئۆلىمالىرى: «الدنيا تصلح بالكفر والعدل ولا تصلح بالإيمان والظلم» دېگەن. دۇنيا ئادالەت بىلەن، كۇپۇر بىلەن ئوڭشىلىدۇ، تۈزۈلىدۇ، ئىمان زۇلۇم بىلەن تۈزەلمەيدۇ دېگەن. ئەگەر بىر مىللەت مۇئمىن مىللەتكەن، مۇسۇلمان مىللەتكەن، ئەمما ئۇ ئادالەت مەسىلىسىگە كەلگەن چاغدا ئادالەتنى ساقلىيالمىغان بولسا، ئادالەت بىلەن مۇئامىلە قىلالمىغان بولسا، ئۇ مۇسۇلمان مىللەت، ئۇ تۈگەيدۇ. ئەمما بىر كاپىر ئادالەت بىلەن مۇئامىلە قىلغان بولسا، كىشىلەرنىڭ ھەقلىرىگە رىئايە قىلغان بولسا، كىشىلەرگە زۇلۇم قىلمىغان بولسا، مانا بۇ كاپىرنىڭ ھۆكۈمرانلىقى يا كاپىرنىڭ ھاياتى داۋام ئېتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈن ئىسلام ئۈممىتى قانداق يەرگە قارىساق، قان ئېقىۋاتىدۇ، ياش ئېقىۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ، تۈرمىلەرگە تاشلىنىۋاتىدۇ ۋە ھەر تۈرلۈك ئازابلارنىڭ ھەممىگە يولۇقۇۋاتىدۇ ئىسلام ئۈممىتى. نېمە ئۈچۈن؟ ئىسلام ئۈممىتى ئاللاھنىڭ ئادالىتى بولغان قۇرئاننى ئۆزىنىڭ ئەمەلىيىتىدە، ھاياتىدا، جەمئىيىتىدە ساقلىمىغانلىقى ئۈچۈن ۋە ئۆزئارا بىر-بىرلىرىگە بۇ ئادالەت پىرىنسىپى بىلەن مۇئامىلە قىلمىغانلىقى ئۈچۈن ئۈممەت بۈگۈن شۇنچە ئېغىر كۈننى كۆرۈۋاتىدۇ. ئەمما ئىسلام ئۈممىتىنىڭ دۈشمەنلىرى، مەسىلەن، ياۋروپالىقلار، غەرب ئەللىرى شۇنچە خاتىرجەم، شۇنچە خۇشال-خۇرام يېتىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇنىڭدا ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق، دىن ئېتىقاد ئەركىنچىلىكى دېگىنىدەك ھەر خىل ئىنسانغا ئەركىنچىلىكلەرنى بېرىپ، ئىنساننىڭ مانا دۇنيادا بىر خاتىرجەم ياشىشىنى كاپالەتكە ئىگە قىلغانلىقى ئۈچۈن بۇ جەمئىيەتلەر، بۇ دۆلەتلەر تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ دېمەككى، ئۇ دۆلەت مەڭگۈ تەرەققىي قىلىدۇ، مەڭگۈ مەۋجۇت بولىدۇ دېگەنلىك ئەمەس. ئادالەت بولمايدىكەن، دۇنيا تەرەققىي قىلمايدۇ. ئادالەت بولمايدىكەن، جەمئىيەت تەرەققىي قىلمايدۇ، جەمئىيەت ئوڭشالمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بىر ساھابىدىن بىرسى كېلىپ، يا رەسۇلاللا، گۇۋاھ بولغىنكى، مەن بۇ ئوغلۇمغا مۇندا-مۇندا بىر نەرسىنى بەردىم، دېدى. دېگەن چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ بەرگەن نەرسە بىر باغ ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەي، سېنىڭ يەنە بىر بالاڭ بارمۇ؟ دېگەندە، ئۇ ساھابە، ھە، دېدى. رەسۇلۇللا، ئۇ بالاڭغىمۇ ئوخشاش بەردىڭمۇ؟ دېدى. ئۇ ساھابە، ياق، ئۇنىڭغا ئۇنداق بەرمىدىم، دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇنداق بولسا، مەن زۇلۇمغا گۇۋاھ بولمايمەن. مەندىن باشقا كىشىلەرنى گۇۋاھ قىلغىن، دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنى زۇلۇم دېدى، ئەزىز بۇرادەرلەر. بۈگۈن ئائىلىلەرگە قارايلى. بۈگۈن جەمئىيىتىمىزگە قاراپ باقايلى. بىز قىزلىرىمىز بىلەن ئوغۇللىرىمىز ئوتتۇرىسىدا مۇئامىلە قىلىشنى، ئوغۇللىرىمىزنىڭ بىلەن ياخشى كۆرگىنى بىلەن ياخشى كۆرمىگىنىنىڭ ئارىسىدا مۇئامىلە قىلىشقا قاراپ باقايلىكى، قايسى دەرىجىدە ئادالەتلىك قىلىۋاتىمىز؟ ئىسلام ئائىلىدىمۇ، ئەر-ئايال ئوتتۇرىسىدىمۇ، ئاتا-بالا ئوتتۇرىسىدىمۇ، قولۇم-قوشنا ئوتتۇرىسىدىمۇ ۋە باشقا ئۇرۇق-تۇغقانلار ئارىسىدىمۇ، ھەر قانداق مۇئامىلىدە، ھەتتا مۇسۇلماننىڭ ھاياتىنىڭ ئۆزى ئادالەت ئۈستىگە قۇرۇلغان ۋە مۇسۇلمان بىر ئادالەتپەرۋەر بولغان بولۇشى كېرەك. مۇسۇلمان ئۆزىنىڭ ھاياتىدا ئادالەت بىلەن ياشىغاندىن سىرت، ئۇ مۇسۇلمان دۇنيادا ئادالەت بارمۇ يوقمۇ؟ ئادالەت ۋۇجۇدقا چىقتىمۇ، چىقمىدىمۇ؟ بۇنىڭغا ھەم بۇيرۇلغان، ئەزىز بۇرادەرلەر. بىز جەمئىيىتىمىزگە، ئائىلىمىزگە ئىگە بولغاندىن سىرت، جەمئىيىتىمىزگە، جامائىتىمىزگە، مىللىتىمىزگە، دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ھاياتىغا زۇلۇم چۈشكەن ۋە چۈشمىگەنلىكىگە قاراش ۋە ئۇنى ئادالەتكە ئۆزگەرتىش، مانا بۇ ۋەزىپىلىكى بىز بۇيرۇلغان. ئاللا قەۋۋامىنە لىللاھ دېگەننىڭ بۇ سۆزىنىڭ تەلىپى شۇ. سېنىڭ كۆزۈڭ ئەتراپىڭغا ئوچۇق تۇرسۇن. ئادالەتكە قاراپ باق. دېمەككى، مۇسۇلمان ئادالەتپەرۋەر بولىدۇكى، زالىم بولمايدۇ. زالىمغا ھەم مايىل بولمايدۇ. زۇلۇمغا ھەم رازى بولمايدۇ. نەدە زۇلۇم بولىدىكەن؟ ئۇ زۇلۇم مەيلى مۇسۇلمانغا كەلگەن زۇلۇم بولسۇن، مەيلى ئۇ زۇلۇم مۇسۇلماننىڭ غەيرىي كاپىرغا كەلگەن زۇلۇم بولسۇن، مۇسۇلمان ئەنە شۇ ۋاقىتتا ئۇ زۇلۇم ئۈچۈن ئاللاھنىڭ گۇۋاھچىسى بولۇش سۈپىتى بىلەن، جەننەتنىڭغا كىرىشنى ئارزۇ قىلىش سۈپىتى بىلەن ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زېمىن ئۈستىدىكى بىر مۇمىن بەندىسى بولۇش سۈپىتى بىلەن ئۇنىڭغا قارشى تۇرىدۇ، بۇرادەرلەر. زۇلۇمغا قارشى تۇرمىغان، زۇلۇمغا ئىنكار قىلمىغان مۇسۇلمان ئەڭ چوڭ زالىم. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەن زۇلۇم قىلىنغان بىر ئورۇندا ياشاپ، ئەگەر سەن ئۇ زۇلۇمغا قارشى تۇرالمىساڭ، ئەي زالىم، سەن زۇلۇمۇڭنى توختات دېيەلمىسەڭ، سەن ئۇ يەردىن كەتكىن. چۈنكى ئۇ يەرگە ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەڭ قاتتىق ئازابى چۈشىدۇ، دەپ بايان قىلغان. دېمەك، ئەزىز مۇسۇلمانلار، بىز بۈگۈن زالىمغا قارشى سەپتە تۇرالىدۇقمۇ؟ زالىمغا قارشى سەپتە بارمۇ؟ زالىمنىڭ زۇلمىنى توسۇش ئۈچۈن بارمۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسلامدىكى ئەڭ ئۇلۇغ ئىبادەت، جىھاد ئىبادىتىنى ھەم نېمە ئۈچۈن پەرز قىلغان ۋە نېمە ئۈچۈن بۇنىڭغا بۇيرۇغان؟ چۈنكى مانا بۇ جىھاد ئىبادىتىنىڭ مەقسەتلىرىنىڭ بىرسى زۇلۇمنى توسۇش، زۇلۇمغا قارشى تۇرۇش. شۇڭا ئاللا تائالا، ما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان دەيدۇ. بىر مۇسۇلمان ئىنساننىڭ ۋىجدانىغا خىتاب تۇرۇپ، نېمە ئۈچۈن سىلەر ئاللاھنىڭ يولىدا ئېزىلگەن ئەرلەرنى، ئاجىز ئاياللارنى، سەبىي بالىلارنى قۇتقۇزۇش يولىدا ئۇرۇش قىلمايسىلەر؟ دەپ، مانا ئاللا تائالا ئاشۇ زالىمغا قارشى، مەزلۇمغا ئىچى ئاغرىتىدىغان ئىنساننىڭ تەبىئىتىگە خىتاب قىلىۋاتىدۇ، بۇرادەرلەر. بۇ يەردە ئىمانغا خىتاب قىلمىدى. مۇئمىن بولساڭ بۇ ۋەزىپىنى ئادا قىلغىن دېمەستىن، ئىنسان بولساڭ بۇ ۋەزىپىنى ئادا قىل دەپ ئاللا تائالا ئىنساننىڭ تەبىئىتىگە خىتاب قىلىۋاتىدۇ. قاچانكى ئىنسان بۇ زۇلۇمنى تۇيمايدىغان، تونۇمايدىغان، زۇلۇمغا قارشى زالىمنى ۋۇجۇدى بىلەن ئىنكار قىلمايدىغان بولدى، ئۇ ئىنساننىڭ تەبىئىتى ساغلام تەبىئەت ئەمەس ئۇ. ئۇ بۇزۇلغان تەبىئەت. شۇڭا دۇنيانىڭ بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارغا تار كېلىشى، ئۆز ۋەتەنلىرىدىن چىقىشقا مەجبۇر بولۇشى، مۇسۇلمانلار ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلىلى، باشقىلارنىڭ ئىشى بىلەن نېمە ئىشىمىز دەپ، مۇسۇلماننىڭ بېشىغا زۇلۇم كەلگەن ۋاقىتتا داۋاملىق ئۆزىنىڭ غېمىنى يېيىش بىلەن، ئۆزىنى ساقلاش بىلەن، ئۆزىنى قۇتۇلدۇرۇش بىلەن، ئۆزى بىخەتەر بولسا، باشقىلارغا نېمە كەلسە، بىزنىڭ ئامالىمىز يوق، قولىمىزدىن نېمە چارە كېلىدۇ دەپ، ئۆزىنى ئۇنىڭدىن ئەپ قېچىشلىق بىلەن دۇنيا مانا شۇنداق زۇلۇمغا توشتى، ئەزىز بۇرادەرلەر. مۇسۇلمان مانا بۇ زۇلۇمغا يولۇقتى. قاچان مۇسۇلمانلار بۇ ئادالەت مەيدانىدا تۇرغان ۋاقىتتا ئۇ زۇلۇمدىن قۇتۇلىدۇ. دېمەك، ئىنسان بۇ ئادالەت مەسىلىسىدە ئۆزىنىڭ زىيىنىغا بولسىمۇ ھەق گەپ قىلىش لازىم. چۈنكى بۇ ئادالەت دەپ قويىدىغان گەپ ئەمەس. ياكى ۋىۋىسكا شەكلىدە ئېسىپ قويىدىغان گەپ ئەمەس، ئەزىز بۇرادەرلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككە مۇكەررەمىدە 300 نەچچە كىشىنى مەدىنە مۇنەۋۋەرگە بېرىپ، ئىسلامىي دۆلەت قۇرغاندىن كېيىن ئەڭ بىرىنچى قېتىملىق ئۇرۇشتا چىققان كىشى 300 نەچچە كىشى. مانا شۇ 300 نەچچە كىشى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۇنيادا ئادالەتنى تۇرغۇزدى. چۈنكى ئۇلار ئۆزىنىڭ ھاياتىنى، ئۆزىنىڭ ئەمەلىي ھاياتىنى ئادالەت ئۈستىگە قۇرغان. بۈگۈن مىڭ، مىليونلىغان كىتابلار يېزىلىۋاتىدۇ. ھەر قانداق كىشى ئادالەت مەسىلىسىدە گەپ قىلىۋاتىدۇ. ھەتتا دۇنيادا خەلقئارالىق ئادالەت سوتلىرى، دۆلەتنىڭ ئەڭ يۇقىرى ئادالەت سوتلىرى، تا تۆۋەن قاتلامغىچىلىك ئادالەت خانىسى ياكى ئادالەت بىلەن ئىش قىلىمىز، ئادالەت تورىغا چۈشۈرگۈزىمىز دەپ، پۈتۈن دۇنيادىكى دۆلەت، جەمئىيەتلەر بۇ ئادالەت مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈۋاتىدۇ-يۇ، ئەمما بۇ دۇنيا نېمە ئۈچۈن زۇلۇم بىلەن توشۇپ، دۇنيا نېمە ئۈچۈن زۇلۇم بىلەن ۋەيران بولۇۋاتىدۇ؟ چۈنكى ھەممىسى بۇنى قالقان قىلىۋالغان، ۋاسىتە قىلىۋالغان، ئۆزىنىڭ جىنايىتىنى ياپىدىغان. ئەمما ئۇنى ئۆزىگە تەتبىقلىمىغان، ئەزىز بۇرادەرلەر. مۇسۇلمان ئۆزىگە تەتبىقلاشقا بۇيرۇلۇۋاتىدۇ قۇرئان تەرىپىدىن. ئۆزەڭگە بۇنى تەتبىقلاپ باققىن. ۋەلەۋ ئەلا ئەنفۇسىكۇم دەيدۇ. بۇ ئادالەتنى ئۆزەڭگە تەتبىقلاپ باق دەيدۇ. قانچىلىك ئاچچىق بولۇشتىن قەتئىينەزەر، ئۆزەڭگە تەتبىقلاپ باق. مەسىلەن، سېنىڭ ئۆيۈڭدە باشقىلارنىڭ قىزى بار. ئوغلۇڭغا ئەپ بەرگەن بىر قىز بار. سەن شۇنى ئۆزۈڭنىڭ قىزىغا ئوخشاش مۇئامىلە قىلالىدىڭمۇ؟ مەسىلەن، بىر كىشى ئۆزىنىڭ قىزىنى توي قىلىپ چىقىرىۋەتكەندىن كېيىن، ئۇ ئېرى بىلەن سوقۇشۇپ قالسا، مەن ئېرىم بىلەن سوقۇشۇپ قالدىم دېسە، دەرھال ئېرىغا تېلېفون قىلىپ، نېمە ئىش بولدى؟ ئاراڭلاردىكى جېدەل قانداق جېدەل؟ دەپ، قىزىدا بولسا قىزىغا، ئوغلىدا بولسا ئوغلىغا سۆزلەيدىغاننىڭ ئورنىغا، تۇرۇپ تۇرۇڭ قىزىم ئۆيدە. كەلسۇن دېيىشەمىز، تېخى سىزنى ئۇرغۇدەك بولمىتا. بىز سىزنى خېلى يوغان، ئۆزىمىز بېقىپ، يوغىنىتىپ بەرگەن تەييار خىزمەت قىلغۇدەك ئادەمنى ئۇرۇپ قويغۇدەك كىمكەن ئۇ دەپ، شۇ ئەرنى بويسۇندۇرۇش، ئەرنى باش ئەگدۈرۈش، ئەرنى قىزىنىڭ ئالدىدا كەچۈرۈم سورىغۇزۇش ئۈچۈن شۇ قىزىغىلام ئىشىنىپ، قىزلىرىنى ئولتۇرغۇزۇۋالىدىغان مانا مۇشۇنداق ئائىلىلەرنى ھەم كۆرۈۋاتىمىز. بۇ زۇلۇم بۇ. ئۇنىڭ قىزى، ئۇنىڭ كۈيئوغلى، ئۇنىڭ كېلىنى، ئۇنىڭ بالىسىغا ئوخشاش ئىسلامدا. ئادالەت بىلەن مۇئامىلە قىلىش كېرەك. شۇڭا بەزى ئەسەرلەردە بىر سىنىپ ھارامنى تاشلىغانلىق 80 قېتىم ھەج قىلغاندىن ياخشى دېگەن. پەرز ھەجنى قىلىپ بولغاندىن كېيىن 80 قېتىملىق ھەج قىلغانلىقتىن ياخشى دېگەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مانا بۇ ئايەت كەرىمىدە ئادالەتنى ھەممە كىشىگە يۈرگۈزۈشكە بۇيرۇيدۇ. ئىنسان ئادالەتپەرۋەر بولۇش ئۈچۈن باشقا دىندىكى كىشىلەر بولسىمۇ، ئۇنىڭ ھەققىنى ئادا قىلىش كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدە بىر ئوغرىلىق ۋەقەسى يۈز بەردى. بىر ئەنسارلاردىن بىرسى ئوغرىلىق قىلىپ، ساۋۇتتىن بىرنى ئوغرىلىدى، ئۇنى يەھۇدىينىڭ قېشىغا ئاپىرىپ يوشۇرۇپ قويدى. نەتىجىدە بۇنى ئىزدەپ تېپىلىنغان چاغدا يەھۇدىينىڭ قېشىدا ئىدى دەپ يەھۇدىيغا ئوغرىلىقنىڭ تۆھمىتى قىلىندى. ئەمەلىيەتتە بۇنى بىر ئەنسار ئوغرىلاپ يەھۇدىينىڭ قېشىدا قويغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايەت كەرىمىدە بىر مۇئمىنغا يان باسماستىن يەھۇدىي تەرەپتە تۇرۇشقا ئاللا بۇيرۇپ، ۋەلا تەكۇن لىل خائىنىنە خەسىما دېدى. سىز بۇنداق خائىنلارغا جېدەللەشكۈچى بولماڭ، دەپ ئاللا تائالا ھەقىقەتنى يۆگەن ئەنسارنى خائىن دېدى، ئەزىز بۇرادەرلەر. يەنە ئاللاھ تائالا بىر ئايەتتە، «ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى» دېدى يا. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا. ئەي مۆمىنلەر، سىلەر ئاللاھ ئۈچۈن تىك تۇرغۇچى بولۇڭلار. ئادالەت بىلەن گۇۋاھچى بولغان ھالىتىڭلاردا. سىلەر ئادالەتنى ھەقىقىي ئوتتۇرىغا چىقارساڭلار، سىلەر ئاللاھ ئۈچۈن گۇۋاھچى بولۇپ تىك تۇرغان بولىسىلەر. سىلەرنى بىر مىللەتنى دۈشمەن تۇتقانلىق، سىلەرنىڭ ۋەتىنىڭلارغا تاجاۋۇز قىلغان، يۇرتۇڭلارغا تاجاۋۇز قىلغان بىر مىللەتنى دۈشمەن تۇتقانلىق ئادىل بولماسلىق بىلەن جىنايەت چىقىپ قويمىسۇن دەيدۇ ئاللاھ تائالا. دېمەك، بىر مۇسۇلمان ئۆزەڭنىڭ دۈشمىنىگە مۇئامىلە قىلىشتىمۇ ئادالەتپەرۋەر بولۇشى كېرەك. ئەزىز بۇرادەرلەر، بىز جەمئىيىتىمىزدە بۇ دېگەن دۈشمەن، بۇنىڭ تۈكىنى يۇڭدۇۋالساقمۇ بىزگە ساۋاب بولىدۇ دەپ، ھەر خىل ھەقسىزلىق يولى بىلەن زالىمدىن قورقىدىغان، بىچارىلىرىنى بوزەك ئېتىدىغان ئەھۋاللارنى بىز جىق ئۇچراتقانمىز. قېنى بۇ يەردىكى ئادالەت؟ قېنى بۇ يەردىكى ئادالەتپەرۋەرلىك؟ قېنى بۇ يەردىكى مۇئمىنلىق سۈپەت؟ دېمەك، بۇ ئادالەتپەرۋەر بولۇش ئىنساننىڭ خاراكتېرىگە باغلانغان ئىش ئەمەس. مۇئمىنلىق سۈپەتكە باغلانغان. كىمكى مۇئمىن دەپ دەۋا قىلىدىكەن، ئادالەت تەرەپتە تۇرۇشى كېرەك. ئادالەتپەرۋەر بولۇشى كېرەك. ئادالەت جەڭچىسى بولۇشى كېرەك. كىمكى ئۆزىنى ئىمان سېپىدە سانىمايدىكەن، ئۇ قانداق ياشىسا مەيلى. چۈنكى بۇ بۇيرۇق، بۇ ۋەزىپە يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ دېگەن نىدا بىلەن مۇئمىنغا خاسلانغان، ئەزىز بۇرادەرلەر. شۇڭا بىز مۇسۇلمانلار بۇ يەردە ئۆزىمىز، جەمئىيىتىمىزدە ئادالەتنى يۈرگۈزۈش بىلەنلا ئەمەس، پۈتۈن ئىنسانلارغا ئادالەت يۈرگۈزۈش بىلەن ۋە شۇ ئادالەت ھەقىقەتەن يۈرگۈزۈلدىمۇ، يۈرگۈزۈلمىدىمۇ؟ ئادالەت بار بولۇۋاتامدۇ، يوق بولۇۋاتامدۇ؟ بۇنىڭغىمۇ تۆت كۆزىمىز بىلەن قاراشقا بۇيرۇلغانمىز. قەۋۋام دېگەننىڭ مەنىسى تۆت كۆزۈڭ بىلەن قارا. بۇنىڭدا ئۇخلاپ قالما، سەل قارىما، كېچىمۇ كۈندۈز بۇ مەسىلىدە ھوشيار بولغىن دەيدۇ ئاللا تائالا. چۈنكى بۇ ئادالەتنىڭ ۋەزىپىسى سېنىڭ ئىمان سۈپىتىڭگە باغلاندى. ئادالەت مۇئمىنلەرنىڭ كۈچلۈك دۈشمەنلەر ئۈستىدىن غەلىبە قىلىش ئاساسى. قانداق بىر مىللەت ئادالەتپەرۋەر بولىدىكەن، ئۇنىڭ دۈشمىنى قانداق بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر، ئۇ مەغلۇپ بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ھەل تۇنسەرۇنە ۋە تۇرزەقۇنە ئىللا بىدۇئەفائىكۇم» دېگەن. سىلەر نۇسرەتنى، رىزىقنى ئاجىزلىرىڭلارنىڭ سەۋەبى بىلەن ئېرىشىسىلەر دېگەن. نۇسرەت ئاجىز سەۋەب بىلەن كېلىدۇ. رىزىق ئاجىز سەۋەب بىلەن كېلىدۇ. كىمكى شۇ ئاجىزلارنىڭ غېمىنى يەپ، ئۇنىڭغا ياردەم بېرىمەن دەيدىكەن، ئاجىزلارغا كۆيۈنۈپ، ئۇنىڭ كۆڭۈل بۆلىمەن دەيدىكەن، ئۇنىڭغا نۇسرەت ئاللا تەرىپىدىن كېلىدۇ ۋە رىزىق ئاللا تائالا تەرىپىدىن كېلىدۇ. ئاجىزنى بوزەك ئېتىدىغان، كۈچلۈكتىن قورقىدىغان بولۇش، بۇ يوق بولۇشنىڭ سەۋەبى، ئەزىز بۇرادەرلەر. ئەزىز قېرىنداشلار، بىز غەلىبە قىلساق بولاتتى، قۇتۇلساق بولاتتى دەيمىز. ئادالەتپەرۋەر بولۇش لازىم. ھەتتا ئىسلامدا دۇئانىڭ نۇرغۇن شەرتلىرى بار. ئەمما مەزلۇم بولىدىكەن، ئۇ مەزلۇمغا ھېچقانداق شەرت يوق، بۇرادەرلەر. مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، كىم بولسۇن، ئەگەر ئۇ مەزلۇملا بولىدىكەن، ئۇنىڭ بىلەن ئاللاھنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق توسالغۇ يوق، ئىشىك ئوچۇق. ئاللا ئۇ دۇئانى شۇ ھامان ئىجابەت قىلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئىتتەقى دەئۋەتەل مەزلۇم، فەئىننەھۇ لەيسە بەينەھا ۋە بەينەللاھى ھىجاب.» سەن ئاللا مەزلۇمنىڭ دۇئاسىدىن قورققىن. ھەقىقەتەن ئۇ دۇئا بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىدا توسالغۇ يوق دېدى. ئۇ مەزلۇم بالاڭ بولسۇن، مەزلۇم ئايالىڭ بولسۇن، مەزلۇم قولۇم-قوشناڭ بولسۇن، مەزلۇم مىللىتىڭ بولسۇن، مەزلۇم ھەتتا دۈشمىنىڭ بولسۇن، كىم بولسۇن، زۇلۇمغا ئۇچرايدىكەن، ئۇنىڭدىن قورق. ئاللاھنىڭ توسالغۇ يوق دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، «اتقوا دعوة المظلوم وإن كان كافرا» دېگەن بىر سۆز باركەن. سىلەر مەزلۇمنىڭ دۇئاسىدىن قورقۇڭلار، گەرچە ئۇ مەزلۇم كاپىر بولسىمۇ. مانا بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ زۇلۇمنىڭ نەقەدەر ئېغىر جىنايەت ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. ئادالەتنىڭ نەقەدەر مۇھىم ئىش ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئادالەتكە ھەم بۇيرۇپ، «وإن حكمت فاحكم بينهم بالقسط» دېدى. ئەگەر سەن ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلماقچى بولساڭ، ئادالەت بىلەن ھۆكۈم قىلغىن دېدى. يەنى ھۆكۈمدە ھەم ئادىل بولۇشقا ئاللاھ تائالا بۇيرۇدى. دېمەك، ئەزىز بۇرادەرلەر، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىز مۇسۇلمانلارغا بۇ يەردە ئىمانغا چىگىپ تۇرۇپ، ئىمان سۈپىتىمىزگە باغلاپ تۇرۇپ بەرگەن ۋەزىپىسى ئادالەتپەرۋەر بولۇش. يەنى ئادالەتنى ئىنسان ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتى بىلەن، تەسەۋۋۇرى بىلەن ئەمەس، شەرىئىتى بىلەن، ئاللاھنىڭ شەرىئىتى قۇرئان بىلەن ئۆلچەش ۋە قۇرئان ئاساسى ئۈستىدە ئائىلە، جەمئىيەت، دۆلەت قۇرۇپ چىقىش. بىرىنچى مۇسۇلماننىڭ ۋەزىپىسى ئادالەتنى ئۆزىگە تەتبىقلاش ۋە تەتبىقلىغاندىن كېيىن ئادالەتنى تەتبىقلاندىمۇ، تەتبىقلاندىمۇ، بۇنىڭغا تۆت كۆزى بىلەن قاراش. دېمەك، مۇسۇلماننىڭ ۋەزىپىسى ئادالەتنى ئوتتۇرىغا چىقىرىدىغان، ئادالەتنىڭ ساقلىنىشىغا كەپىللىك قىلىدىغان، ئادالەت بىلەن جەمئىيەت قۇرىدىغان ۋە ئادالەتپەرۋەر بولىدىغان كىشىلەردىن ئىبارەت، ئەزىز قېرىنداشلار. مۇسۇلمان ئادالەت بىلەن ئاللاھقا يېقىنلىشىدۇ. ئادالەت بىلەن جەننەتكە كىرىدۇ. ئادالەت بىلەن بەختلىك ئائىلە قۇرىدۇ. ئادالەت بىلەن بەختلىك جەمئىيەت قۇرىدۇ. ئادالەت دۇنيادىكى ھاياتلىقنىڭ ئاساسى. قىسقىسى، مۇئمىننىڭ ۋەزىپىسى ئادالەتپەرۋەر بولۇش، زۇلۇمغا قارشى تۇرۇش، زالىمغا قارشى تۇرۇش، زۇلۇم ۋە زالىمنى ئىنكار قىلىش مۇسۇلماننىڭ ھاياتتىكى ئەڭ مۇھىم ۋەزىپىلىرى، بۇرادەرلەر. چۈنكى ئۇ ئاللاھ ئۈچۈن گۇۋاھچى ئۇ. ئاللاھ ھەممىمىزنى ئادالەتپەرۋەر كىشىلەردىن قىلسۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئادالەتنى ساقلايدىغانلاردىن قىلسۇن. ئاللاھ زالىمنىڭ ئالدىدا قورقىدىغان، باش ئېگىدىغان ۋە زالىم ئۈچۈن بوينىمىزنى ئېگىدىغان كىشىلەردىن قىلمىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.